اکھ چناو نشان میون پریشر کوکر انجینئر رشید صاحب سارے پتہ چناو نشان پریشر کوکر جاتھ ماجن بنین یاد مہنی مس کمی پہن یاد شکریہ السلام علیکم بسم اللہ الرحمن الرحیم نحمد صلی اللہ رسول الکریم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ فاضرکن زی عزت بزرگن عفت ماب ماجن بین غیور نوجوان دل چو امی گھر السلام علیکم ورحمۃ اللہ چونکہ بارش گسن زیادہ تقریر کرنے میں کیا یم گام مے ڈی ڈی سی کانسٹیچوینسی ہند گام یت صوب ٹور وری پہ ڈی ڈی سی ممبر چونکہ باقین گامن مے ون زن مے ڈی ڈی سی کانسٹیچوینسی نبر گام تت مے پانس متعلق ون مگر مے باسان نمن گامن مزن مے دلیل ونن ضرورت کی کہ بہ کوتا ایماندار چھس کام سا کران نہ سا کران تہ وچھو پتمو ٹور وری پہ حالانکہ حالات اس ٹھیک کی سرکاری طور ڈی ڈی سی ممبرس کم پاپڑ پی بیلن سرکاری اس سرکارس مطلب سرکار اس خلاف چھٹن الفاظ اگر بہ ون مگر تیل تہ کر مے کوشش کہ بہ گوس تہذ کام بہ گوس ٹھیک ٹھاک پٹھ پن فرض انجام دون اور کما حقہ پانجرس مز تہ کر مے کوشش بہ گوس یہ کام ہکن کر حالانکہ مے گلہ اخ پانجرس ست کہ پانجرک لکھ آئی نی زیادہ ڈیمانڈن کی فون تام تھوک محدود مگر ہتھ کٹ آئی نی زیادہ کی تیل تہ اگر فونس پہ ونو تہ کام بہ اس کران کوشش نہ فونچ کام تہ گوس بہ کر منت تھو نا کیا بہ ڈی ڈی سی ممبر تو میون فرض تہذ کام کریں مگر آج چھس بہ آمت حلم دارت تہند ڈی ڈی سی ممبر بہس آج ووتمت اسمبلی الیکشنس اسمبلی ممبر بننے خاطر اور انشاء اللہ تعالی اگر اللہ تعالی سن یسن اس تو پن لکن ہن ساتھ اس تو انشاء اللہ یس زن 8 اکتوبر رزلٹ نیر اسمبلی الیکشن انشاء اللہ اٹھمی شامس آس اللہ تعالی سن یس ست تو تہند تعاون ست اعلان کہ تہند ڈی ڈی سی ممبر راجا وحید ہسا گو شپینس مز کامیاب انشاء اللہ تعالیٰ اور یل بہ یہ کت چھس ونان ات چھ وجہ یہ کت چھس بہ ہنگ تہ منگ ونان کی ات چھ یہ وجہ کہ اخ یم زن اس ڈی ڈی سی کانسٹیچوینسی مز گام چھ اس چھ 20,000 ووٹ امن گامن مز اگر نصب تہ پی اگر نصب تہ پی تیل تہ نم بہ 10,000 ووٹ امن گامن مز انشاء اللہ یہ مے یقینی محکم پنس خدائس پہ بی پن لکن پہ حالانکہ کنس ہی گل تست بہ یہ مانن مطلب سارے ہز کام ہچ نا کر مگر دل آزاری آس نا کنس ہز کرم بہس پن کیس آج تہندس عدالتس مز ہت آمت اگر کنس میون گل بہس تھی ڈی ڈی سی ممبر مے ون زو چہز کور فلان وز یہ غلط بخش صاحب برہ کم ون زو مے وی صاحب چاہز کور یہ چیز اس سی غلط اس نہ ہکو اس ووٹ دت کی مگر اکت ونو بہ یل پگہ رزلٹ نیر تت یہ ون راجا وحید چھ ڈی ڈی سی ممبر شپین سیکنڈک یمک حصہ اخ پانجر چھ اور یہ دستار میانس جماعتس یہ گنڈ تت یہ انشاء اللہ الرحمان پانجر کن زی عزت بزرگن یت کن نوجوان یہ چن ماجن بین تی دستار گنڈ انشاء اللہ تو بی اخ زت ون بہ یہ الیکشن چھ تم وقت گسن یم سات کشیر تہس نہس آئی کرنا یم سات کشرس ات چھ خالی سنس اتس من چھ کہین اس یس اسمبلی اس اکہ دو اس آسن یہ ملک کشمیر ہاں یت بادشاہ اس بادشاہ
اور تم سات اگر وچھو یہ کس بڑ ملک اس تک ہکو نو احت کرت کی پتہ یم سات ستتاجی مز ہندوستان حصہ بنو پتہ اس ریاست جموں کشمیر اور ات خصوصی اختیارات یت وزیر اعلیٰ اس پاور فل یت زن ایم ایل اے منسٹر اس پاور فل آسان اور آج کیا یتچ حالت آج یہ منسپلٹی منسپلٹی کس چلان سہ چلان میئر اخ کمشنر یہ ایل جی صوبہ یہ یو پی ہند یہ چلان لیفٹیننٹ گورنر گورنر تو برابر کی اور آج کشرین سوچن یہ بازی گار تہ برو کن بہت اوتر پہ تھوڑا تمہ دس نا مے دپ تھی بوزو گھر باقی ہند دلیل پتہ ون بہ پن دلیل یہ بازی گار نشیر ہند اے بی سی پتہ نا پتہ شاردا پیٹھ اس ونان پتہ ابھینو گپت اس بادشاہ نا پتہ اونتی ورمن اس بادشاہ نا پتہ بادشاہ زین العابدین وقت مز کیا نا پتہ نا پتہ شیخ العالم نندر سون تہذ تعلیم کیا للت ہز تعلیم کیا سان گنماتن تعلیم کیا امیک اے بی سی پتہ یت پتہ اس فلان پارٹی ہند امیدوار اس فستان پارٹی ہند امیدوار اد تمو پارٹی اسن داخ کورمت مگر اس فخر اس فاروق صوب امیدوار اس محبت جی ہند امیدوار اس فلان سند امیدوار مگر بہ راجا وحید صوب اخت ون امیدوار کرزو قطارس مز کھڑا لائن مز کھڑا امیدوار وزو امن کوالیفکیشن کیا اہز کام کار کیا اہم کیریکٹر کیا امن برداشت کتہ امن تحمل کتہ ام بولن کیا اہم ذہن کیا یہ ساری چیز تہندس ذہنس مز یہ پتہ اس امیدوار تہند امیدن پہ اتر تمس ترزو ووٹ اگر بہ اگر بہ تف زمرس مز تیل ترزو مے ووٹ ہنگ تنگ ترزو نا مت ووٹ کی وز یہ اسمبلی ممبر چھ بنان یہ بنان نال بنانے خاطر کی بنڈ بنانے خاطر کی یہ بنان تہذ کت اسمبلی مز ون خاطر یہ بنان تہذ کت دلی ہندس ایوانس بننے خاطر اور امس مز گھ تیزہ صلاحیت آسن اور آز یل دفاع ترہ صدر پھٹمت یہ پھٹرو ہندوستان پارلیمنٹن سہ پھٹرو یمو غیر قانونی طور ان کانسٹیٹیوشنلی پھٹرو ون کیا یہ اسمبلی آز خصوصیت یم اسمبلی ممبر آز برین تمن ات مہر تمن مہر تراؤن ات پھٹنس کیا ایم ایل اے سون گوس اسمبلی مز گھن طاقت سان یہ گو سہ سند پہ تک گرجن یہ گو سین واین کہ شپین کیو لچھ لکو چھس بہ سوزن اسمبلی مز پہ تیز نمائندگی کرنے خاطر اور واقعی آس تیل انسانس مز تیوتہ غیرت تیوتہ طاقت یس زن انسان بڑین بڑین طاقت اچھ مز اچھ ترت ہے کات کرت تو اخ وعد کر بہ تہ کہ ویسے ڈی ڈی سی ممبر پی نی بوٹ چٹن مے پتہ پتہ پھیرنس مے ژھارنس یتھے کٹ اسمبلی ممبر بننے پتہ تہ آس بہ یتھے کٹ تہ برو کن یمس کام آس یم سند حق آس تمس واتن گھر انشاء اللہ تعالیٰ انشاء اللہ تعالیٰ شکریہ السلام علیکم تو اخ کت چناؤ نشان چھ میون پریشر کوکر انجینئر رشید صوب چھو سارنی پتہ چناؤ نشان چھ پریشر کوکر زیادہ ماجن بنانے یاد مہنگ آس کم پہ یاد شکریہ السلام علیکم